ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم وجئنا بك شهيدا على هؤلاء ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين۔ و ہما روچا کہ ما چست کنیں چہ ہر یک امتیا گواہی دیوکے آیانی سرا چہ آیانی جنداں، و ما کاریں ترا پہ گواہ بیئگا اشانی سرا، و ما دیم داتگ تئی سرا اے قرآن کہ آئی تہا توامیں بیان ہست ہر چیزے، و آ رہشونی و رحمتے و مژدہے پہ مسلماناں۔ ہر امت پیغمبر وتی امت بابتا گواہی دنت کہ اے اللہ، من تئی احکام اشاں رسینتگاں۔ و ہمے پیما اللہ آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم ہم وتی امت سرا گواہی دنت کہ اے اللہ، من تئی احکام اشاں سر کتگاں۔ بزاں قرآن تہا دراہیں اصول بیان انت۔ پدا اللہ ہما اصولانی تشریح و تفسیر محمد صلی اللہ علیہ وسلم دستا داتگ۔ وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون۔ سورۃ النحل ءِ 44می آیت۔ بزاں اے قرآن ما تئی نیمگا پمشا دیم دات تاکہ تو اشی تشریح و تفسیرا بکنے مردمانی واسطہ۔ و ہمے پیما کل عربی زبان ءَ گیشترین معنی ءَ دنت، ہنچو کہ قرآن ءَ ملکہ بلقیس ءِ بابت ءَ کیت، وأوتيت من كل شيء، سورۃ النمل ءِ آیت 23۔ ادا چہ من كل شيء ءَ ہر چیز مراد نہ ایں، بلکیں بازیں چیزے۔ و اے پیمیں درور مثال سک باز ایں۔ بزاں قرآن ءِ تہا بازیں احکامے بیان کنگ بتگ کہ آ پیغمبراں عملی یا زبانی بیان کتگاں کہ آہاں حدیث یا سنت گوشگ بی۔